منٹ توکا درا کناں۔ اچھا، آئی گو لٹو منو گوں۔ حضرت عیسیٰ کرامت و من دست۔ بیچارے برت شوزی ہما حاکم گورا، آ بیچارگ بزاں آخری وقت کمزوریں، بیماریاں ختم کتا۔ ایشی ڈرائی کنے، چو بلے شما درائے تم۔ من تنہا یلو بدیتا۔ نی ہمدا زیری ہمے لٹا، ایشی سرینا و پادینا کی چکرینی، چکرینی راسی نیمگا۔ ایشی قم باذن اللہ۔ آئی گنتر چم بند کت۔ پادانانی تو درائے نہ، ما آک درائے، ما خدا پادت کنا۔ حیران بی۔ لٹ چپے ترے نبی، بلکہ چپ ترے نبی۔ من راست ترے۔ زیری کو لٹا را چپی نیمگا تو ترے۔ ایشی پادا گمبے نی تو وش۔ ہاں، گوشی، من مرگایاں، من کجا پادت کناں؟ تو زورے منی سرا۔ اگاں گوشی، بلکہ کمکی، کمکی کتگ لوٹی بلکہ۔ گڑا بلکہ وشی۔ یک لٹے کہ چست ایشی را جنت یا میری۔ آئی و پیسرا حال نیست ہمو۔ آ ڈنا بادشاہ وزیر وکیلاں دی کہ مزنی ٹپکا پہ۔ آ پترتاں تا آ گندی، او مئے بادشاہ مرتا۔ گپتش یہودی آرا برتش چلکی من گٹا داتے، درشتی سر ٹنگتے ایشی ساہ سر۔ ای مو۔ نی ایشی بندش ایشی سادا ہمے چلکا پادا، نی سیدھا ایشی برتاں، ایشی کلبی مکنتاں، برتاں ہمودا جنگلا کچرا خانہ دور بدیتی، بلی رستری وارا۔ یہودی مو دنتانی درتکاں، چلک مہ پادیں، برت اودا ہمودا کہ مردم رواں، کچرا ریچاں ہمودا دور۔ حضرت عیسیٰ علیہ السلام گشت کنان، گشت کنان، گشت کنان، ہمے جاگہ کہ رسے، او، یہ منی خادمے بیچارہ یہودی، چو رسوائیں مرتا، چلکی مہ پادا بستگی۔ چلکی چہ پادا بوت۔ سرین استاد گوشی، ایھا الیہودی قم باذن اللہ۔ او یہودی، خدائے حکمہ چہ پادا زندگ بے، پادا۔ دراصل منی مقصد چی کہ لٹ و ہمائے بلے دست عیسیٰ نبی تا نہ ایشی را۔ آ حضرت عیسیٰ علیہ السلام دست بیتا، اے دست و یہودی ہے کہ نا، لٹ بلے ہما بی بی۔ اے گنوکا سمجھت کہ لٹا ہر کسی دستا کن بزاں کرامت ہمائی ہے۔ یہودیا کہ حضرت عیسیٰ دی شرمندہ بی کہ من و دزاں، من لٹ دزتا، منا را اے مرچی پورا بیرنگری۔ حضرت عیسیٰ علیہ السلام گو، اے یہودی، قسم ترا ہما ذات کہ منی دستا چہ مرچی ترا دگہ نوکیں زندگی داتے، تو مرتگے تے، اللہ منی دستا چہ ترا دوبارہ زندگی داتا۔ راست بگو، دروگ نہ بندے، سیمی نگن کجا؟ اسی واجہ قربان ما، نگن واجہ دو پیش۔ مرت و زندگ بی، انگا گوشتی سچی، انگا نہ گوشتی نگن دو بیتگ۔ شریں چہ دو بیتگ، شریں چہ برے ہمراہ بے منی۔ برے واجہ۔ ہمراہ بیتا کم دیم ء دیر جنگل یا کوری توکا شتا گندن کہ سئے بلاہیں وزن داریں سہر و سلاہ سنگ۔ ہر یکے ہمینچو گرانے کہ سرینگ نہ بیت، زیرگ نہ بیت، انچو وزن والا اور سلاہ خالص۔ یہودی دپ آپا پر۔ اوہو، درست ہو۔ حضرت عیسیٰ علیہ السلام کہ رسے گوشی، او یہودی، تماشا ہی نہیں گوشی۔ چیا واجہ؟ گوشی، ای یکی سنگ بلاہ، ای تئی۔ گوشی، ہو واجہ۔ ای دومی و منی بی۔ گوشی، ہو واجہ، بالکل۔ باقی پشکپت یکی۔ او یہودی، ای ہمی سیمی سنگ تلائے ہمائی گی کہ سیمی نگنے وارتا۔ گوشی، واجہ من وارتا۔ بچا، انچو معجزہ دیتے، مرت و زندگ بی، سچی نہ کو، گندی زر رسگئے، گوشی من وارتا۔ حضرت عیسیٰ علیہ السلام گو، منی گو تئی ہمراہی نہ بی، تو مزنیں دنیا پرستیں حارص حریصی ئے، بزیر سنگ من سئیں ترا داتگاں، من رواں، منی رندا نیائے۔ سئیں تئی۔ نی نشتہ ہمے سنگانی سرا نی منجار۔ چکاں یکی بی سرینگ نہ بی، سرینگ نہ بی، بڈا کنگ و بجائے خود۔ سرینگ یکی نبی، دلا چہ سئینا زرت نہ کن۔ نشتانی فکر کنگیں کہ چون بکنن۔ داں سئے دز پیداگ، رہزن۔ آیاں دیم کھکوئی خزانہ سہرے، یک مردے نشتا، کشے گوشی اشیارا خبیثارا گرد یہودی اس کت۔ نی گوشی ما شما سئیں یک یکے مئے گنا، گوشی ہو۔ نی اے جنا زور، سئے کس زور جنتے۔ سئے کس زور جنتے، یک ہستی سئے مردم زور ابھی چست نبی۔ یک سنگی۔ ہمے ڈولیں گوشت۔ نشتگاں، نشتگاں داں کہ شدیگ بیتاں۔ یک مردمے آرا پیسہ اش دات کہ تو برو بازارا چہ ورگ مرگے مئے واسطہ گر بیا، داں روچے ما تجویز بکنیں۔ آ یکے دیم داتے ورگ واسطہ گرگا۔ اے دوئیں نشتاں، اشاں وت من وت صلاح کو کہ من تو وتی عزت کو ناکوزت۔ آئی گو ہو۔ گڑا آ ہنچو راہ رواجی مئے گوما ہمراہ بیتا۔ گڑا ما چیا آئی ءَ را چیا شریدار بکنیں؟ من تو ایشانی سنگان ءَ زیریں کہ برابریں۔ گڑا چون کنیں؟ گوشی آ ہنچو کہ کئیت ادا رسی جہل بی ورگاں ایر کاں، من تو آئی سرا حملہ کنیں کشیں۔ تو گو شریں۔ آ مرد کہ شو اودا نانے گرگا، آئی ءَ وتی دل ءَ گو کہ اے سئیں سنگاں ایوکا من پرچی مزیراں؟ آ دوئیناں پرچی شریدار بکناں؟ آئی ءَ چیکو وت و نان ہمودا وارتی، اشانی واسطہ کہ نان گپتی، زہر مان کو آئی ءَ کہ بلے ورا مراں، سنگ ایوکا منی بباں۔ چیکو زہر مان کو ورگانی توکا نی پیداگ، پیداگ، نی کہ جہل بی پہ ایر کنگا دوئیناں چست بی سفر جست کرتنا۔ اے مرد مو۔ جی شر بی تو بیا من تو نندے نان ورے نی۔ نانا کہ پچ کنا یک دپاری آ دپا کا، یک اے دپا کا، ای اودا ترنیتی، ای ادا ترنیتی۔ حضرت عیسیٰ وتی سفرا چی کہ واپس کے دگندی سئیں سنگ ہما پیما ایراں چار لاش کپتا۔ یک یہودی لاش کپتا، سئے رہزنانی لاش کپتا۔ کہ اے پلیتے دنیا ءِ گویا حال۔ تو مقصد اشے کہ آ یہودیاں ہمے سمجھت کہ زانہ کرامات ہرچی کہ ہستیں ہما لٹ توکیں، آ نزانتے کہ اے آ جوہر بی۔ پر گر بصورت آدمی انسان بودے، گر بصورت آدمی انسان بودے، احمد و بوجہل ہم یکسان بودے۔ بس صرف ظاہری رنگ و صورت نام انسان نہیں، انسانیت جوہر بی۔ ہمے انسانا را انسانیت سبق وانینگے واسطہ خدایا محمد رسول اللہ را دیم داتگا اور قرآن پاک دیم داتا کہ برو اشانا انسان ببنائیں۔ اگر ترا انسان چارگی ہیں، برو ابوبکر صدیق را بچار، عمر فاروق را بچار، عثمان غنی را بچار، حیدر مرتضی را بچار، حیدر کرار را بچار۔ برو یک یک صحابی منی نبی ہستے، ہمائی را برو بچار، اگر ترا انسانیت چارگی کہ انسانیت چیا۔ بدبختیں ابو لہبا، ابو جہلا گوشت کہ فکر مکنے ہو منی قوم مردماں، پہ محمد ذریعہ فکر مکنے کہ ای روچ پہ روچ برز روگیں، ترقی کنگیں، مسلمانانی تعداد زیادہ بیگیں۔ فکر مکنے، اشیارا خدایا مردیں چک نہ داتا۔ محمدا را خدایا مردیں چک نہ داتا۔ اشی چک درو جنکاں اور جنک کسے پتے وارث بیت نہ کاں۔ پتے کارا جنیں، جنیں چک سنبھالت نہ کاں۔ مردیں چک بیاں گڑا پتے کارا را سنبھالنتیں۔ اشی رونق دا ہمینچو روچیں کہ اے زندگی، اشی وفاتا چہ رند، اشی اسلام، اشی دین، اشی مذہب درو گار بیاں رواں۔ معاذ اللہ، گار بیاں رواں۔ اللہ تعالی فرمائے، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے منی نبی، اشانی ہبرا چہ غم زدہ مبے، پریشان مبے۔ انا اعطیناک الکوثر۔ اے منی نبی، من ترا را آ روچے کہ تمامیں مردمانی نک ہشک بیتیں، فریاد کنوک بینتیں، آ روچی من ہنچیں تاجے تئی سرا دیاں، ہنچیں عزتے ترا دیاں کہ من ترا حوض کوثر ساقی بنائیناں۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر، اے ہما نعمتے کہ من ترا نصیب کنانی کہ تو ایشی شکرانہ ءَ نماز بوان، وتی رب دیما شکرانہ ءَ نماز بوان اور وتی رب دیما قربانی بدے۔ اشانی ہبرانا خیال مکا، گوشاں اے چار روچ بہارے داں کہ محمد زندگی، اسلام زندگی، اور محمد کہ روتیں، اسلام روتیں، اے تمامی بہار ختم بی، اے گو ورنتیں۔ ان شانئک هو الابتر۔ ہمے تئی دشمن کہ مرچی گوشگایا کہ محمد ءَ رند محمد ءِ نام و نشان پشت نہ کپی، آئی اسلام پشت نہ کپی۔ دنیا گندیتے کہ ہمیشاں کہ اے ڈولا گوشتا، اشانی نام و توار گار بیتی، لیکن محمد تئی نام قائم بیتی۔ تکبیر میں، کلمے میں، نمازوں میں، اذاں میں۔ تکبیر میں، کلمے میں، نمازوں میں، اذاں میں، ہے نام الٰہی سے ملا نام محمد۔ ارے بچار، اللہ فرمائنی، ورفعنا لک ذکرک، اے نبی من تئی ذکرا را بلند کتا، جاگہے کہ منی نام موجود ایں، آئی کشا تئی نام بھی موجود ایں۔ جاگہے کہ اللہ موجود ایں، اودا محمد نام بھی موجود ایں۔ فرمائنی تے، ورفعنا لک ذکرک، انچو کہ من بلنداں، من تئی ذکرا را بھی بلند کتا۔ آ کجا جاگہے کہ منی نام بہ بی اور تئی نام مہ بی؟ بچار بانگا مؤذن اوشتی بانگ دنتی۔ اگر یک نیمگے گوشی اشہد ان لا الہ الا اللہ، ارے بانگ تئی پورا نبی داں کہ نگوشے اشہد ان محمد رسول اللہ۔ اگر یک کافرے کہ گوشی من مسلمان بیاں، آ چی گوشی؟ لا الہ الا اللہ۔ آ مسلمان بیت نہ کن پہ فقط لا الہ الا اللہ وانگا دانکہ نہ گوشی محمد رسول اللہ۔ ہمے پیما نماز مردم واننتی، نماز توکا تحیات مردم نندی تشہد وانی، التحیات للہ والصلوات والطیبات۔ السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ نماز توکا بھی تئی تحیات کامل نبی دانکہ شہادت الوہیت پروردگار گوما تو محمد رسالت اعلان نہ کنے۔ تکبیر میں، کلمے میں، نمازوں میں، اذان میں۔ تکبیر میں، کلمے میں، نمازوں میں، اذان میں، ہے نام الٰہی سے ملا نام محمد۔ فرماتے تھے آدم کہ مجھے خلد بریں پر، ارے آدم کہ مجھے خلد بریں پر، لکھا ہوا طوبیٰ پہ ملا نام محمد، لکھا ہوا طوبیٰ پہ ملا نام محمد۔ درچکے طوبیٰ کہ استیں جنت توکا کہ آئی ءَ را 40 روچ ءَ یا 40 سال تک تیزیں اسپے گوما یکے سوار بہ بی، آئی ساہگ چیرا بہ تچی، آئی ساہگ نہ ٹوٹی۔ ہمودا ہم محمد نام لکھتا۔ عزیز محترم، ان شانئک هو الابتر۔ ابو جہل نام کجیں گار بی شو، ابو لہب نام گار بی شو، یک یک کافرے نام گار بی، ہزارانی چک اشانا بیتگاں، چک و نماسگانی گوما نیست و نابود بیت اشانی نام شو، لیکن منی محمد نام زندگ، قیامت تک زندگ پش کپت۔ عزیزان محترم، مزنیں دولتے ذکر حبیب، ذکر رسول، ذکر نبی۔ تو نبی ءِ گوما ہرچی کہ تعلق، سلسلہ گوں نبی ءِ گوما قائم ہے، آیانی ذکر بھی قائم ہے۔ مرچی چنت سال گوستا کہ امام حسین علیہ السلام دشت کربلا ءِ توکا شہید بیتا، لیکن دلانی توکا مسلمانانی گا انگا ہما ٹپ تازہ، انگا فراموش نہ۔ بوانے درود شریف آ۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ عزیز محترم، دنیا ءِ حقیقت چی؟ دنیگا ما گوں شما دنیا ءِ حقیقت ءَ نہ زانیں۔ بزرگ گوشنتی کہ دنیا کہ ہستی یک وابے، یک لیب و تماشا ءِ جاگہے۔ اگر یک مردمے ءَ وتی زندگی فہمت اور وتی زندگی صحیح صرف کتی، آ کامیاب انت۔ اور اگر نہ، ہمیں خواب غفلت توکا، لہو لعب توکا دنیا آئی گوازینت، تو عزیز محترم، تو آئی یک مثال شمے خدمت من عرض کنا، توجہ سر گوش دار۔ چار مسافر سفر در اتک۔ چار مسافر روانہ بیتاں سفر ءَ۔ چاریں کاریگر و ہنرمند اتاں۔ یکے ستارے ءَ، ہنچیں کاریگری ءَ کہ ہر نمونہ دار ءَ را ہنچو تراشتہ بنائینتگی کہ مردم حیران انت کہ چون بنائینتگ۔ یکے درزی ات کہ گدے دوچگا و آئی کمال بیت۔ یکے زرگر و سونارے ات۔ ہر نمونہ سہر آئی ءَ بنائینتہ بیتگ۔ یکے فقیر و درویش و اللہ والے۔ خدا ءِ شان، اے چاریں یک سفرے ءَ ہور بی روانہ بیتگ۔ آ زمانہ سفر دشوار بیتگاں، جنگلانی توکا رسترانی خطرہ بیتا، کوہانی توکا رہزنانی خطرہ بیتا۔ آخر کار اشان شپ مہ یک جنگلی توکا کپت۔ نی وت مہ وت ہمے مشورہ اش کو کہ ادا درو مہ وپستا۔ اگر ما درو وپسیں، خدا بزاں باریں رستر مسترے کئے، ما یکے پشت نہ کپیں۔ چش بکنے کہ شپ کہ استیں چار پاس انت، ما مردم بھی چار۔ یک پاسے یکے چوکیداری بکن، سئے کس بوپسی۔ دومی پاسا آ بوپسی، دگہ یکے پاد بکن۔ سیمیگا آ بوپسی، دگری پاد بکن۔ چارمیگا، چارمیگا پاد بکن۔ بس اشاں فیصلہ کو کہ برابر ہے۔ چنانچہ اولی شخص کہ آئی ءَ را گوشتے کہ تو چوکیداری بکن اولی پاسا، آ ہما ستار۔ ستار ءَ را گوشتے کہ تو چوکیدار بئے، ما وپسیں۔ اے سئیں رفیق آرام سرا وپتاں کہ مارا چوکیدارے و ہستے۔ اے ستار ءَ دی کہ اگر ما انچو ہشکا بننداں تو منا بھی واب گری۔ اچھا، ما چیزے کہ نہ چیزے شغل بکناں۔ ہستا مرد ستاریا۔ آئی ءَ چش کو کہ وتی اوزار گون کنتے، ہرگے، سپرے، درست یعنی کشتنتے۔ ہمے کشا درچکے کشا کہ وپتگتاں، ہمے درچکا را بنا را برت۔ نی آئی ءَ را رندئی جت، صافی کو، سلئی کو، اڈی کو۔ پدا آئی ءَ را نقش و نگاری کو، پورا یک حسینی جنینی صورتی بنائی۔ خوبصورتیں جنینی صورتی، بچارے نگوشے دار ایشی جنینی بنائی۔ ایشی پاد پورا بی۔ ایشی درزی ءَ را پاد کو کہ نی تو پادا من وپتاں۔ درزی کہ پاد اتک، آئی ءَ دی، سبحان اللہ، اے مردا کہ اسے اے درچکا را یک ہنچیں حسینیں خوبصورتیں جنینے شو صورت بنائینتا کہ مردم پجا آرت نہ کن کہ دارے۔ اچھا، من بھی اشکا چیا ننداں وتی کمال ءَ ظاہر بکناں، ایشی ءَ لہتے گد مد گون اتاں، وتی مشینا را کشتے، ریشمی گد ہنچیں لہتے جنینی دوتک تیارے کو، ہمے دار ءَ را گورا داتاں۔ ہمے دارے جنین آرا ہمے گدے گورا داتا۔ ایشی ٹیم پورا بی تو ایشی پدا سونارے آرا پاد کو کہ پادا نی تئی باریگے ما وپتیں۔ سونارا کہ وقتی وابا چہ پاد ات، تو گندی ہو یا خوبصورتیں جنینے دارے، آئی را شریں گد بھی گورے، منی دوئیں پیسریگیں چوکیداراں ایشی مزنیں کاریگری کتا۔ اچھا من چیا اشکا بننداں، ما ہاں وتی کمال ء ظاہر بکناں۔ ایشیا وتی ہمدا آسے روک کو، ہمدا سہر مہر وتی کشتنتی، ساعت و زیور اڈ کنگا لگے، چیزی ایشی پونزئی مان کو، چیزی ایشی گوشئی مان کو، چیزی ایشی دستا مانی کتا، زیور تیار بھی مان۔ ایشی ء وپسگ ء ٹیم بی، پاد کتے فقیر و درویش آرا، اللہ والے آرا۔ ارے بابا، پادا نی تو چوکیداری بکن بزگ، مئے ٹیم نی پوریں۔ اے کہ درو وپتا فقیر ء کہ چارے، او، پورا گشے جنی آدمی مئے دیما نشتا۔ الا کہ ایشی ء سامان نیستیں، بس زیور و ساعتے پریں، لباسے گوریں، صورتے باشرینے۔ ایشی ء دی اشاں وتی کاریگری کو، من و ہچ ہنر منی گورا نے۔ ایشی ء مصلا پچ کو، خدا ء گورا سجدہ کو، وضو کو، نماز ونت۔ گوشتی، اے اللہ، چو مبی کہ من اشانی دیم ء شرمندہ بباں کہ ما درستاں وتی کمال ظاہر کتا، تو ہچ کمال ظاہر نہ کتا۔ من بے ہنریں مردمے آں، منی گورا ہنر ہچ نیستی۔ من بے ہنریں مردمے آں، من ء وتی رفیقانی دیم ء شرمندہ مکن اے پروردگار، اور تو وتی فضل و مہربانی ء چہ ایشی توکا ساہ مان بکن۔ خدا ایشی دعا قبول کو اور اے دار یک مرد انسانی بنت، پورا جنینی بنت، ساہ مان بکن۔ نی کہ صحبا درست چاریں کہ آگاہ بیتا، نی اے چاریں ایشی سرا دیوانہ بیتا۔ سوتارا گو کہ پیسرا بنگیج من کتا، ای مننگی۔ درزیا گو کہ بلے اشکی داریا سمبہینتا و ما گد ما اڈ کتا ایشی واسطہ، ایشی حقدار منا۔ سونارے ء گو کہ شما ہرچی کتا بہ منی ای کہ سہر و زہ کہ من ایشی را پر کتگاں، ہمے سہراں ای خوبصورت کتا اور ای سہرانی قیمتا بچا چنچکیں، حقدار منا۔ فقیر ء گو کہ شمے درستیں چیز بیکار اتاں، اگر ایشی ء ساہ ماہ مہ بیتین اتے، ساہ منی دعا ء برکتا چہ ایشی توکا اتکا، ایشی حقدار منا۔ چاریں جھگڑا بیتاں، گوشی بریں قاضی صاحب ء گورا فیصلہ ء مکن۔ باری قاضی ایشی ء را کیا دنت؟ ہرچ فیصلے کہ قاضی صاحب بکنتے مارا منظور انت۔ اے چاریں کس شتاں قاضی صاحب ء گورا، وتی قصہ چاریناں بیان کو۔ قاضی صاحب ء چم چست کو، وقتی کہ اے جنیں آدم ء را چارے، گوشی، اوہ ہو ہو، اے بایدے منی لوگ ء بی، منی نکاح بکناں۔ گوشی، شما چاریں دروگ بندے۔ اے و مردمے کدی داری بیتا، چوشیں دروگ ٹوپ بندگ بی؟ گوشی کہ داری بیتا، اوشی من گد گورا داتا، اوشی من سہر آئی ء پر کتا، اوشی منی دعا ء مردمے بیتا، اے صفا شما دروگ بندے۔ شمارا معلوم نہیں، دراصلا منا یک ٹینگے بیتا، چند روچا چہ تتکا چہ لوگا، اے ہما انت۔ اے منی ٹینگے۔ اشاں گو چون تئی ٹینگے؟ گوشی منی ٹینگے۔ گوشی نا، بریں حاکم ء گورا بریں۔ حاکم ء گورا بریں، ما ترا بھی لوگ کنی بریں۔ شتاں حاکم ء گورا۔ حاکم ء گوما تمامیں قصہ اش بیان کتاں۔ پنچینا حاکم ء کہ جنیں آدم ء را دی، آئی نیت بھی خراب بی۔ گوشی، ارے بدنصیباں، اے وہ منی حرم انت، اے منی حرم انت۔ ہر یکے شما دعوے دارے، اوشی منی گے، اوشی منی گے، اوشی منی گے، چی؟ قاضی صاحب، ترا چی بیتا گنوک؟ اے منی حرم انت۔ ہاں، اے چارین ء دست ماں سرا کت۔ گوشی، ہم نے چاہا تھا کہ حاکم سے کریں گے فریاد، ہم نے چاہا تھا کہ حاکم سے کریں گے فریاد، وہ بھی کمبخت تیرا چاہنے والا نکلا۔ ما گو آئی گورا ما فیصلہ کنائینی، بلے ما چی کنی کہ آ بھی تئی عاشق بنت۔ دگہ یک فقیریا ہمے حال اشکت کہ دا چو چوشیں جھگڑے بیتا۔ آ اتک اشانی گورا، گوشی، شما مفتا جھگڑا کنگا ات۔ بادشاہ گوشی منیگیں، قاضی گوشی منیگیں، ستار گوشی منیگیں، سونارا گوشی منیگیں، اور درزی گوشی منیگیں، مفتیں جھگڑا مکنے۔ ادا نزدیکا یک درچکے ہستی، نام انت شجرۃ الحکم۔ یک درچکے ہستی کہ آئی نام شجرۃ الحکم۔ شما درو ہمودا ہما درچکے گورا بروئے، وتی وتی دعویا بیان بکنے۔ ہرچی کہ مستحق کہ اے چیزے، اے چیز ہمائی ءَ رسی۔ اے درچک ءِ خصوصیت ہمیش۔ اے فقیر ءِ حبر اش زرتاں، اے پنچیں مردم روانہ بیت۔ چاریں مسافر، قاضی اور حاکم درو شتاں ہما شجرۃ الحکم ءِ گورا، جنین اش بھی گونے۔ ہر یکیا وتی دعوی بیان۔ ستارا وتی دعوی بیان کو، درزیا وتی دعوی بیان کو، سوناریا وتی دعوی بیان کو، فقیرا وتی دعوی بیان کو، قاضیا وتی دعوی بیان کو، حاکما وتی دعوی بیان کو۔ وقتے کہ درستاں وتی دعوی کہ ہلاس کتاں، درچک کے کنٹ کہ ہستے ترکت، پچ بی۔ کنٹ کہ پچ بی، ہمے جنیں آدم ہمے کنٹ تہا پترت۔ ہاں، کنٹ دپ پدا بند۔ صورت از بی صورتی آمد بیرون، صورت از بی صورتی آمد بیرون، باز شد انا الیہ راجعون۔ اصلا چونکہ داری ات نا، دار تو بشرت۔ صورت از پردہ آمد عیان، صورت از پردہ آمد عیان، باز اندر پردہ خواہد شد نہان۔ اشی نتیجہ شمارا سمجھائنا، یہ حکایت نتیجہ چیئے کہ من بیان کو کہ ہمیں حالت کہ ہستی انسان خاکی ہے۔ انسان چہ خاکا چہ پیدا بیتا۔ خاکا چہ، انچو کہ دارا چی بنت، انسان چہ خاکا چی بنت۔ تو ای دنیا توکا قدم ایر کنگا رند، ہمیں انسان، ہمیں چیزے، ہمیں انسان دعویدار باز بیتا۔ پت ماتاں گو کہ اشیا را ما پرورش کتا، ای مئیگی۔ استادا گو کہ اشی تربیت من کتا، ای منیگی۔ مرشدا گو کہ اشی ہدایت کشک من پیداشتا، ای منیگی۔ واجہا گو کہ ای منی غلامے، من اشی مالک۔ حاکما گو کہ اشی جان و مال حفاظت کنوک منا، ای منیگی۔ رشتہ دار و قریباں گوشت کہ ای مئیگی۔ دوستاں و محبت دعویٰ کو کہ ای مئیگی۔ لیکن یک روچی تمامی رشتہ سدنتے، تمامی دعویٰ رد بینتے، کسارا معلوم نبیتے کہ کجا چی اتکا و کجا شو۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ۔ اے درستی رشتہ کشاں قیامت روچا۔ نہ براتے رشتہ پش کپی، نہ ماتے رشتہ پش کپی، نہ پتے رشتہ پش کپی، نہ جنین۔ حقیقت اشے کہ کسی رشتہ پش نہ کپی، تی درستی فانی رشتہ ختم بینتے۔ حقیقت رشتہ گو خدا گوما تعلق قائم ہے، لیکن انسان دنیا توکا آیگا رند چہ تمامی گویا کہ دنیا غفلت ناکیں چیزانی توکا ای قدر منہمکیں کہ وتی خالق را فراموش کت۔ قرآن چی ات؟